تفرق عن بعض الأفكار وإحنا دوم اللي نختار، تفرق عن بعض الأفكار. الله يا أخي يلوموني على الجو الباريسي يا شيخ، يلوموني. اقسم بالله اقسم بالله انت شغلتني شغلتني من الصبح. الله وش جو باريس جو باريس، لو كنت طالع نروح مع العيال المخيم والله احسن. يا اخي شغلت انا يا اخي، العيال من قصدك حقين جايب لي كركو كشتفون خربوط. ايوه اقسم بالله جو عندهم بطل. يا بلا جو بطل في امطار يا شيخ. شوف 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 الجو، شوف شوف يا ابوي جو باريسي. انت شفت المطر اللي جاهم؟ ما شفته. ما شفت اي مطر. اوريك ما شفت المطر حق العيال في ال group؟ والله فاجك والله مطر. امسك امسك اسمعك اسمعك الحين، امسك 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 السماعة، سماعه صوت ممتاز. يا ابوي قول لهم لو انك فرحان سماعه تكتب تورينا يعني سماعتي جديدة. ايوه بس صوتها احلى. اسمع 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 اسمع. والله يا مطر مطر قوي. كيف الصوت بالله؟ كيف؟ ما في صوت يا كابتن. اها البطارية. البطارية ها؟ اشحن في وجهك يا اخي، قايل لك اشحنها بس، اشحنها بس. السماعة ذي بيض، السماعة زي جوك هذه بيض. والله انا كويسة ممتازة. كلام وين هذه؟ هات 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 ترمي كذا بعد قبل الحركة هذه. شوف شوف خذ بس، جيب جوالك، جوالك وين؟ ايش بتسوي؟ يلا فكها يلا فكها. اصبر طيب اصبر، الى اخر وسائل تفكها. كان لا شحنت السماعة وجيت. يا اخوي اصبر، لا حول ولا قوة الا بالله. يا ابوي تبيها كذا الزبدة، السماعة السلكيه اطلق. لا اللاسلكية احسن يا ابوي، السلكيه ازين. اللاسلكية احسن، السلكيه ازين، اللاسلكية احسن يا ابن الناس. هذه لا بلوتوث ولا خرابيط ولا شو اسمه ذا، تقعد تشحن تشحنها بنص ساعة تمشيك 3 ساعات، مو قاعد افك اسلاك واشربك. وش شغال كهربائي انت؟ وبعدين مع مخك هذا يا اخي. اسمع انت ما تقتنع. انت تدري ايش الحل؟ روح اسال الناس، والناس هم اللي حينصفونا. قوم باخذ الكرك حقي معي ولا بقى. يلا امشي ما ينفع فيك. نحتار راح نطرحها بين اثنين.